قالها المختار واسمع ما يلي، قالها المختار واسمع ما يلي، حصن خيبر ما لها إلا علي، حصن خيبر ما لها إلا علي. نحن من نملي الأرض لا ننملي، نحن من نملي الأرض لا ننملي، وعلي لا يقارن في بشر، وعلي لا يقارن في بشر. شال خيبر من عرجها شردة الفرسان والخيالة، علي كان الوحدة عسكر ماكو بالإسلام مثل أفعاله. هذا حيدر والصحابة شارد يضم شارد، هذا حيدر ما يلوق إلا علي فقاره. يا علي يا علي يا علي. كل من والى علي حتما سليم، كل من والى علي حتما سليم، إلا من والى الصحابة بالسقيم، إلا من والى الصحابة بالسقيم. يا ترى من هو في المحشر قسيم، يا ترى من هو في المحشر قسيم، يا ترى من هو مثواه سقر، يا ترى من هو مثواه سقر. لا عقيدة بلا براءة والتستر على السقيفة اشفاده. احنا وادم نعبد الله، احنا وادم نعبد الله، والله طهرنا بعلي واولاده، والله طهرنا بعلي واولاده. والخلافة علي الاول والبقية ذيالها، والخلافة علي بس هو النبي شاليده، والخلافة علي الاول والبقية ذيالها. يا علي يا علي يا علي. ارجع له يا علي. ديننا كالحبل والحبل متين، ديننا كالحبل والحبل متين، للبراءة من الصحابة اصبح يقين، للبراءة من الصحابة اصبح يقين. أسقط المحسن قد كان جنين، أسقط المحسن قد كان جلين، وعلي قلبه منه اعتصر، وعلي قلبه منه اعتصر. لا تناقشني على ديني، شلون تقنع عقلي هاي السالفة، لا تقل طائفية وهجمت على الزهرة كل الطايفة، هجمت على الزهرة كل الطايفة. شلون فاطم وانجوت حتى السما من نارها، شلون فاطم وفطرت حتى العرش بونينها. قالها المختار واسمع ما يلي، قالها المختار واسمع ما يلي، حصن خيبر ما لها إلا علي، حصن خيبر ما لها إلا علي. نحن من نملي الأرض لا ننملي، نحن من نملي الأرض لا ننملي، وعلي لا يقارن في بشر، وعلي لا يقارن في بشر. شال خيبر من عرجها شردة الفرسان والخيالة، علي كان الوحدة عسكر ماكو بالإسلام مثل أفعاله. عليه هذا حيدر والصحابة شارد يضم شارد، هذا حيدر ما يلوق إلا علي فقاره. يا علي يا علي يا علي. تونس تونس. كل من والى علي حتما سليم، كل من والى علي حتما سليم، إلا من والى الصحابة بالسقيم، إلا من والى الصحابة بالسقيم. يا ترى من هو في المحشر قسيم، يا ترى من هو في المحشر قسيم، يا ترى من هو مثواه سقر، يا ترى من هو مثواه سقر. لا عقيدة بلا براءة، لا عقيدة بلا براءة، والتستر على السقيفة اشفاده. احنا وادم نعبد الله، احنا وادم نعبد الله، والله طهرنا بعلي واولاده، والله طهرنا بعلي واولاده. والخلافة علي الاول والبقية ديالها والخلافة، علي بس هو النبي شالي.